سلام البنات، ان شاء الله تكونوا بخير. في الفيديو تاع نهار اليوم جبت لكم وصفة الخبز بالبطاطا، وصفة جدا رائعة وخفيفة، وجربوها ان شاء الله وان شاء الله تعتمدوا عليها في هذا الشهر الفاضل. يا ربي يدخلوا علينا بالخير والسلامة ان شاء الله. بونجور ا توتي ا توس، aujourd'hui on se retrouve dans une nouvelle vidéo. Je vous ai rapporté une très bonne recette, très facile et très bonne en même temps. Je vous laisse voir la vidéo et les ingrédients. La وصفة تاع الخبز البطاطا، نحتاج اولا الى 3 حبات بطاطا متوسطة الحجم، نغليهم بشوية ملح وبرند، وكي يطيبون نقطرهم ونعبصهم هكذا بالفرشيطة او نمحرهم بالفرشيطة، ونزيد عليهم شويه تاع الزعتر. وانا درت البواغو، الا ما عندكمش تقدروا ديروا حبه بصل تقطعوها صغيره. من بعد نديروا لها كي تبرد شويه، نديروا لها كغيا غابي وتديروا لها جبنه طري. Pour cette recette de pain aux pommes de terre, on va avoir besoin de 3 pommes de terre moyennes. On va les faire cuire, après on va les égoutter et on les écrase avec une fourchette. On va rajouter du thym, ensuite le gruyère râpé et quelques portions de fromage. Et on va couper un demi-poireau, ou sinon vous pouvez remplacer avec un oignon. بالنسبة للعجينة ديالي، نحتاج إلى 2 كؤوس تاع الحليب يكون دافي، نحتاج ملعقة كبيرة من الخميرة الخبز، ملعقة سكر، نحتاج 400 غرام من الفارينة، 480 غرام أو نصف تاع كيلو يعني 500 غرام. ثم نضيف شوية تاع الملح، وفي الأخير نطمها، وفي الأخير ندير كي نطمها ندير 2 ملاعق تقريبا تاع الزيت، ونعجن العجينة تاعي ونخليها ترتاح من بعد الى يكون الطريق. Pour la pâte de pain, on va avoir besoin de 2 verres de lait tiède, une cuillère à soupe de levure boulangère, une cuillère à soupe de sucre. On va avoir besoin de 480 g de farine, une demi-cuillère de sel, et à la fin on va avoir besoin de 2 cuillères à soupe de l'huile d'olive pour pétrir la pâte. انا هنا الفرينة اخذت لي 480 غرام، يعني ما لحقتش 500 غرام. ونخلوها العجينة تكون ما تكونش متماسكة، يعني تكون تتلاصق كيما عجينة البيتزا. Ma pâte, elle m'a pris que 480 g de farine. Il faut qu'elle soit comme la pâte à pizza.
انا نعجن العجينه ديالي ونغطيها بفيلم اليمونتير ونخليها ترتاح مده ربع ساعه الى ساعه. هي قد ما ارتاحت العجينه ودوبلات الفوليوم تاعها قد ما تكون الخبز تاعكم يجيكم خفيف وهشيش. Pétrir la pâte pendant 10 minutes. Ensuite, on la couvre avec un film alimentaire et on laisse reposer pendant une heure jusqu'à ce qu'elle double le volume. هنا نولو البطاطا تاعنا ونديرو لها الفرماج كما قلنا من قبل ونعجنوها ونديرو شويه زيت في يدينا ونشكلو كريات تقريبا الحجم تاعها يكون من 50 الى 100 غرام. لا on revient vers notre pomme de terre, on va mettre le fromage. On va mélanger le tout et on met un peu d'huile entre les paumes des mains et on va façonner des boules entre 50 g et 100 g. هنا ناخذ العجينه ديالي ما لازمش نعجنها جست نخرجها ونحولها لنفس اللي فيها ونحطها فوق بابي كويسون ونقسمها الى ثلاثه. انا خرجت لي هنايا العجينه هذه ما شاء الله خرجت لي ثلاث خبزات. نرش القليل من الفرينه ونقطعها الى ثلاث اجزاء. Mettez la pâte sur un plan de travail fariné. Il ne faut pas la pétrir ou la dégazer. On va la couper juste en trois parties. نشكل الكويرات ديالنا تاع الخبز بدون عجنها لانها كنت تعجنوها ما حتخمر لكم ولا تطلع لكم في الكوشه. فورمي لي بول دو بان سون لي بيتريغ سينون elles vont pas avoir de volume pendant la cuisson. ناخذ الكويره تاعي الاولى ونحلها
نبسطها بيدي وندير في يدي شويه زيت ونحلها. ثم ناخذ الحشوه تاع البطاطا ديالنا ونحطها في الوسط ونغلق عليها من كل الجوانب. نخليكم تشوفوا الطريقه في الصوره. On prend notre première boule de pâte, on va la baisser juste avec notre main. On met la pomme de terre au milieu et on va fermer la pâte sur la pomme de terre de tous les côtés. Ensuite, on va la baisser une deuxième fois et on la laisse reposer. الخبزة ديالي هنايا بعد ما نغلقها نهبطها نسطحها أو نسطحها حتى الواحد سنتيمتر، لأن راح نخليها في الأخير تخمر تقريبا ربع ساعة قبل ما نطيبها. notre pain on va le baisser jusqu'à 1 cm et on va le laisser reposer pendant un quart d'heure avant de le faire cuire. خليكم مع مراحل تشكيل الخبز ديالنا ونتلاقاو في الاخير.
ناخد الخبز ديالنا ونديره فوق ورق الطهي، ندير شوية زيت في يديا. وضروري هاد المرحلة يعني لازم نعملو ثقوب كثيرة كما في الفيديو على الخبز. بعد ندهنو بصفار بيض، ندير شوية كما نقولو الزرار عمل فوق حبة سوداء أو حبة حلاوة لكم الاختيار، ونخليها تخمر مرة تانية 4 ساعة قبل ما نطيبها. Mettez le pain sur un papier cuisson et on va mettre des trous sur le pain, et on va badigeonner avec un jaune d'œuf, et on va mettre des grains de sésame ou des grains de nigène, et on laisse reposer pendant encore un quart d'heure avant de les faire cuire. إذا ها هو الخبز ديالنا اللي كما كتشوفوا خرج ما شاء الله. ان شاء الله تجربوا الوصفه وتبعوا برك نفس الخطوات وما راش راحين تندموا. نقولكم الى فيديو مقبل ووصفه اخرى ان شاء الله يا رب العالمين، والسلام عليكم. شكرا. Voilà notre recette du pain aux pommes de terre. J'espère que vous aimez cette recette. N'oubliez pas de laisser un commentaire. Je vous dis à très bientôt pour une nouvelle vidéo. Merci, au revoir.